चंद दिन पहले लाहौर में एक जलसा था, तो वहां एक 2 नंबर पीर की तस्वीर लगी हुई थी जो हजरत अमीर मुआविया का गुस्ताख था। तो हमने क्रॉस लगाया, नबी गोल साहब का नीचे कमेंट था, शमसी साहब क्यों जलसा कैंसिल? मेरे को नंबर आने तो मैं फोन करके दसना सी। गोल साहब अखा खोलिया करो, पता लगे असी 2 नंबर बंदे की तस्वीर में तस्वीर जानते। ओदी वजह वे हम विकाऊ माल नहीं है, हम मोहम्मद मुस्तफा के नौकर है। तो इस वास्ते उस वक्त मेरे पास नंबर नहीं था। नहीं, जब नंबर होगा तो फिर बात करेंगे। नहीं, कमेंट पर बात हुई है ना। जी चलो कर लो, रहने गल कर लें दे। अल्लाह अकबर। चलो वधन दो घटा लेने, खैर है। कमेंट किया था ना जी, वो कमेंट किया सी तुसी जनाब जी। कमेंट मैंने किया था, लेकिन अर्ज़ ये है, आप हमारे बड़े भाई हैं। पहले नंबर पे जब आप यहाँ पर गुफ्तगू कर रहे हैं तो आपको थोड़ा सा सामने देखना चाहिए। औरतें बैठी हैं, हमारी माएँ बैठी हैं यार। काश सुने आप मसले की बात करें। गलत बात है। देखें बात सुने। बात बता क्या हो रही है? प्लीज एक मिनट सुने। देखें, अब आपके पास सवाल नहीं होगा तो फिर आप इधर जाएंगे। इसको मसलक की खिदमत आप ना ये बात मैं आपको बताऊंगा इसका जवाब क्या है। इसी वास्ते मिर्जा सर पे चढ़ाए भाईजान, इसी वास्ते मिर्जा सर पे चढ़ाए। हजरत साहब सुने भाईजान, ये बात गलत है। मिर्जा इसलिए सर पे चढ़ाए, आपका ये सवाल बनता ही नहीं है। कमेंट किया, आपको बताया कि वहाँ 2 नंबर पीर था, और आप ये बात कर रहे हैं कि यहाँ औरतें बैठी हुई हैं। क्या खिलाफ शरा बात हुई है भाई? बात सुने। जो दुश्मन है उसके भाई आप बंद करें ना। अल्लाह के बंदे देखे, बात कोई होती है आप कहीं और लेके चलते हैं, इसका कोई फायदा नहीं है। गलत बात है। आपके करीब आके मैं अर्ज कर रहा हूँ भाई, गलत बात है। कमेंट पर बात करें आप। आपने वो जनाब औरतें बैठी हैं तो मर्द बैठे हैं जनाब। आप कह रहे हैं कि अगर तेरे अब्बे दे पल्ले कुछ नहीं तो मैं अपना अब्बा भेज देना। बिल्कुल ठीक हो गया। हमने हमारी माएँ बैठे हैं भाई, ये मिर्जे को मिर्जा सलाम कहता है, बातें कर दो। एक मिनट, मिर्जे को तुसी अच्छे लफ्ज़ां नाल भी जवाब आई तो रौला अच्छे लफ्ज़ां दे नाल राशिद रिजवी साहब ने जवाब देता है। अच्छा एक मिनट मेरी सुनो हजरत, दोबारा तुसी फिर नहीं सुनो। गलत बात है। देखो जी बात गलत है। नहीं छोड़ना नहीं है ना। सुने भाई, ये गलत बात है। वो गलत बात है, वो गलत है। देखो वो कहता ਤੁਹਾਡੇ ਬਾਬੇ ਦੀਆਂ ਮੈਂ ਸਲਵਾਰਾਂ ਲਾ ਦਿੱਤੀਆਂ ਨੇ। नहीं ਉਹ ਖੁਦਾ ਦਾ ਖੌਫ ਕਰੋ, ਤੁਸੀਂ ਸਾਰੀ ਆਪਣਾ ਜਲਸਾ ਖਰਾਬ ਕਰਾਉਂਦੇ ਪਏ ਹੋ। ਤੁਸੀਂ ਜਦੋਂ ਮੇਰਾ ਨਾਮ ਸਪੀਕਰ ਹਾਂ, ਦੇਖੋ ਜਿਹੜੀ ਗੱਲ ਗਲਤ ਹੈ ਉਹ ਗਲਤ ਹੈ ਭਾਈਜਾਨ। ਸੁਣ ਲਓ। ਉਹ ਭਾਈਜਾਨ ਗੱਲ ਇਹ ਵੇ, ਸੁਣ ਲਓ। ਹਜ਼ਰਤ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਪਤਾ ਕੀ ਹੈ? ਮਿਰਜ਼ਾ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਬਾਬੇ ਮਾਰ ਕੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਸਲਵਾਰਾਂ ਲਾ ਦਿੱਤੀਆਂ। ਕੀ ਜਵਾਬ ਇਹਦਾ? ਅਕਸਰ ਤਰੀਕੇ ਨਾਲ ਉਹ ਭਾਈਜਾਨ ਇਹਦਾ ਕੀ ਜਵਾਬ ਹੈ? ਉਹ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਬਾਬੇ ਦੀਆਂ ਸਲਵਾਰਾਂ ਲਾ ਦਿੱਤੀਆਂ ਨੇ। ਨਾ ਗਲਤ ਹੈ। शाह साहब की गल मनो भाई, शाह साहब की जज़ाकल्ला शाह साहब, मैं तुहाडा एहसान मानदा। गलत बात है। आ जाओ सरकार, आ जाओ, ओए आ जाओ सार। ओ मेरा पुत्र, शाह साहब का जलसा ना खराब करो। ओ तुहानू जो शाह साहब कह रहे हैं वो गल करो। भाईजान तुहानू कमेंट का जवाब नहीं आया। बह जाओ, बह जा। ओ भाईजान ऐसी गल नहीं है। बैठो मैं समझाना। ओ बह जाओ मेरा पुत्र, ओ तुहाडे वास दी गल नहीं है। बैठिए भाई, आओ बह जाओ। उन्हें जो साडे बुजुर्गों के खिलाफ गल की है, बिल्कुल उन्हें जवाब दिता जाएगा। बह जाओ। हाँ जी बैठो। ओ शाह जी, तुसी गल गलत करते पे हो। बहुत शुक्रिया। हाँ, जिंदाबाद। आ जाओ शाह जी, इधर देखिए भाई, इधर देखिए। ओ बह जाओ भाईजान, तशरीफ रखें। इधर देखिए। अच्छा भाई, गल जी गल पता की होंदी पई है? मिर्जे ने इत्थों तक आखिया है, वो कहता पे है कि मैं तुहाडे मर्जे जेड़े ना। एक मिनट बह जाओ। हर बारी हर महफिल विच डोबे आके पिंडी वाला चूड़ा बिल ए गल गलत है। आ देखो पीड़ा होर ते फकियां होर। जनाब जलसा तुसी इन्हां दा खराब कर दे पए। बिल्कुल पिंडी वाला चूड़ा है, और साडे मसलक दा गद्दार है। तुहानू कोई नहीं पता, तुहाडी यारियत मैं की कर लवां? अज सारे जान दे सामने वादे हो गया। किहड़ी गल होई यार? हजरत जी ये गल गलत है। आज तुसी आ गए ओदी वकालतां करन वास्ते। तुहानू वकालत नहीं करनी चाहिए। सुनी हो तुसी? सारे बंदे उन्होंने कहते हैं कि वह मसलक दा बंदा नहीं। कमाल वाली गल है यार। आ जाओ। साडा जेड़ा बुजुर्गां नू गलत आखेगा सी उन्होंने नहीं बर्दाश्त करांगे। बोलो जरा सुभान अल्लाह प्यार दे नाल। आओ हजरत दाता साहब, ये केड़ी गल होई जनाब? हाँ असल है गल है। हजरत जी बात ठीक है, बैठो। आओ मैं दसना हुणे ही सुनो। ओ भाईजान हुणे ही सुनो जे, बिल्कुल ठीक है। बैठो भाई। आओ ए ओ गल है जेड़ी राफसी गल करदे ने।
شاہ جی بھائی جان او جڑے صحابہ کرام نو بول دے نا تانوں مننا پینا ہے ہاں جی مننا پینا ہے بھائی جان مننا پینا ہے بھائی جان مننا پینا ہے او صحابہ کرام علیہم رضوان دے گستاخ نے بھائی جان نے مننا پینا ہے اوے خان صاحب ہاتھ جو نہیں نکلنا نہیں یار یہ گل غلط ہے دیکھو یہ گل غلط ہے ہاں گل غلط ہے رہ گئی بات آؤ جی سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے سنو من اب ہوا منافق نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا اہل بیت دا بغض رکھے پکا منافق ہے میرے نبی نے فرمایا ہے سارے سنی سبحان اللہ فرماؤ پیار دے نال جڑا سنی بولے نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری اے اصل گل ہے جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل دے نال بغض رکھے پکا پلیت ہے نعرہ حیدری ہاتھ چوک کے سارے سنی بولو نعرہ حیدری یہ غلط بات ہے کہ فلاں ذکر نہیں کرتا فلاں ہے سنو نبی پاک علیہ السلام نے فرمایا حسن و حسین جنت کے سردار ہیں ہن بولو نا سنیو سبحان اللہ بولو نا جڑا جڑا سنی چک کے بولے اے جے سنی ہن دیکھو جڑا حسنین کریمین دا ذکر نہیں کرن دیندا اونوں چاہیدا سنے نا حسنین کریمین دا ذکر سنے اور دوسری بات نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا یہ حسن بھی میرا پھول ہے حسین بھی میرا پھول ہے بولو ذرا سبحان اللہ اور نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا یہ حسن بھی جنت کا سردار ہے حسین بھی جنت کا سردار ہے یہ نبی پاک مائک چلاؤ بیٹھ جاؤ سارے لوگ بیٹھ جاؤ بیٹھو بھی بیٹھو دیکھو سمر صاحب میرے بھائی نے ساڈے شہر دے نے بھائی تو انہوں نے مثالاں دیتیاں بکری راضی رکھ دی گل سن پہلے گل سن او بھائی گل سن پہلے تو شور کر کے سچا نہ بن گل سن شور بن کے سچا نہ بن شور کر کے سچا نہ بن تسی بکری والی مثال دیتی تسی بابے والی غلط مثال دیتی ہے کہ تیری ماں کو میں اپنا بابا بھیجنا تو شرم نہیں تینوں ہے تینوں شرم نہیں ہے نہیں تو کیوں تو شرم نہیں ہے ماوا بہنا بیٹھیاں حیات تو ایک کم کیوں کون ہے بندہ کیوں تینوں شرم نہیں ہے جدو ایک بندہ مدینے پاک جا کے ایک بندہ مدینے پاک جا کے سارے برا یار بیٹھ جاؤ اب آئیے شان اولیاء سے متعلق جو میں نے آیہ کریمہ پڑھی ہے اللہ رب العزت نے اس میں ارشاد فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات بے شک وہ لوگ جو ایمان لائے اور نیک اعمال کرتے رہے ان پر دوام اختیار کیا انہوں نے فرمایا کہ سیجعل لهم الرحمن ودا ان کی محبت اللہ تعالی لوگوں کے دلوں میں ڈال دیتا ہے دوستان گرامی ولیوں کی صداقت کے لیے یہی کافی ہے کہ ان کی محبت ایمان والوں کے دلوں میں ہوتی ہے یہ بات کر کے چھپ کے بیٹھ جانا یہ بڑا آسان ہے کہ بابے شاہی کوئی نہیں یہ بات کر کے چھپ کر کے بیٹھنا آسان ہے لیکن قرآن مجید کی روشنی میں اور قرآن مجید کی تعلیمات کے نور میں اس بات کو ثابت کرنا کہ بابے کوئی شے نہیں یقیناً وہ بندہ اپنا سگا باپ ثابت نہیں کر سکتا بابے تو بڑی دور دی گل ہے یہ سچی بات میں آپ سے کہہ رہا ہوں اس کی وجہ یہ ہے قرآن کہتا ہے کہ جو نیک لوگ ہوتے ہیں ان کی محبت اللہ دلوں میں ڈالتا ہے
اب یا تو دنیا میں نیک نہیں ہے یا اللہ محبت نہیں ڈال سکتا. استغفراللہ، یہ دونوں کام نہیں ہو سکتے. جب نیک بھی ہے اور محبت بھی ہے تو پھر یہ کیسے کہا جا سکتا کہ بابش ہے کوئی نہیں؟ اس کا مطلب یہ فلسفہ یہ غلط ہے. یہ بات اپنے ذہن میں رکھیں کہ یہ جو آواز ہے یہ غلط ہے، پہلی بات. دوسری بات یہ ہے، جس سینے میں ولی کا پیار ہے نا، میں اپنے لہجے میں سمجھاتا ہوں کو چاہیے اپنے سینے نو ٹھپ کے شاباش دیا کرے بھی یہ پاک سینہ ہے جہدے وچ اللہ نے ولیاں دا پیار پایا ہے. میں آپ کو شاید زیادہ تنگ نہیں کروں گا کہ آپ سبحان اللہ کہیں یا اونچا کہیں، اتنا کہیں کہ مجھے احساس رہے کہ ہم جاگ رہے ہیں سارے حضرات. سمجھ آ رہی ہے حضرات؟ تو جس کے دل میں پیار ہے نا، سمجھ دیکھو نا، اللہ فرماتا ہے میں پیار ڈالتا ہوں. وہ کوئی سینہ تو ہوگا جس میں پیار ڈالا ہے نا، اور کوئی بندے تو ہوں گے نا. تو ظاہر سی بات ہے دو چیزیں ہیں، ان بندوں کا ہونا، جزاک اللہ، بندوں کا ہونا بھی ضروری ہے جن کی محبت اللہ لوگوں کے دلوں میں ڈالتا ہے، اور ان دلوں کا ہونا بھی ضروری ہے جن میں محبت نظر آئے. اگر یہ نہ نظر آئے تو پھر اس آیت کا کیا کریں گے؟ تو اس کا مطلب ہے یہ جتنا فلسفہ دیا جا رہا ہے یہ شیطانی ہے اور وہمی کام ہے، جبکہ اس کا قرآن سے کسی قسم کا تعلق نہیں ہے. قرآن سے تعلق یہ ہے کہ یہ بزرگ ہیں اس لیے ان کی محبت لوگوں کے دلوں میں ڈالی جاتی ہے. یہ پہلی بات. دوسری بات، آج اگر آپ یہ بات سمجھ جائیں گے تو آپ کے لیے اگلی بات سمجھنا آسان ہو جائے گی. آپ کو پتا ہے یہ ولی بنتا کیسے ہے؟ یہ ذہن نشین رکھیں. آپ قرآن مجید پڑھ کے دیکھیں، پہلی قوموں میں جو جتنا اپنے دین سے اٹیچ رہتا تھا، کتاب پڑھتا تھا، تو وہ ولی بنتا تھا اور اس کو راہب کہتے تھے. اور بھائی جان یہ جو ولایت ہوتی ہے نا، یہ دراصل قرآن اور حدیث کا فیض ہوتا ہے. نہیں سمجھ آ رہی آپ حضرات کو؟ جتنا وہ قرآن و حدیث سے اٹیچ رہے گا اتنا اس کے اوپر اثر ظاہر ہوگا. اور یہ ہو ہی نہیں سکتا کہ قرآن اثر نہ رکھتا ہو، یہ ہو ہی نہیں سکتا کہ حدیث اثر نہ رکھتی ہو. اور بھائی جان آپ دیکھیں، یہ جب کرونا آیا تھا تو ایک پب جی گیم آئی تھی، لوگوں نے کھیلنا شروع کر دی. پھر ہوا کیا، کئی لوگوں کی ویڈیوز آپ نے دیکھی، ہم نے پاگل ہوئے دیکھے ہیں. ملک کے طول و عرض میں روزانہ جاتے ہیں، ہم سے لوگ دم کرواتے، اے منڈا پاگل ہو گیا جے، ادھا موبائل کماندا، گولی مار، پلانا کٹ، پب جی گیم کھیل. وہ اس کے ساتھ اتنا اٹیچ ہوا کہ اس کا اثر ہو گیا ہے. میں نے کہا ظالموں، جو گیم سے اٹیچ ہو جائے اس کا اثر ہوتا ہے، تو داتا صاحب جیسا بندہ جب قرآن سے اٹیچ ہو جائے تو اس پر اثر نہیں ہوگا. حضرت معین پاک جیسا بندہ جب قرآن سے اٹیچ ہو جائے تو اثر نہیں ہوگا.